السلام علیکم۔ کیا حال ہے جناب؟ خیریت؟ کیا حال ہے جناب؟ خیریت؟ ٹھیک ٹھاک۔ پریشان نہ کر، تے کجھ نہیں آہدے۔ پولیس والے تاں نہیں؟ نہیں، نہیں۔ سی I D والے ہیں۔ ہاں، اے مڑ آیا میں، اتھوں چمبڑ 17 کلومیٹر لکھیا کھڑے۔ اچھا، پہلا باکس ٹھیک ہو ڳیا۔ ڈرائیور سائیڈ تے، کلینڈر سائیڈ تے۔ یا اتھے آ لائی ٻیٹھے آں نیڑے آ۔ اچھا، اچھا۔ زمین سدھی تے نہیں تلے؟ نہیں، نہیں، او میرے واہ موج۔ تے پاݨی لڳا ہویا، اچھا، لوڈنگ کیتی لڳی آئی ہے گݙی۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے جی؟ ٹھیک ٹھاک، خیر خیریت۔ دوستو، امید کرینداں تساں ٹھیک ہوسو، میں وی ٹھیک ہاں الحمدللہ۔ بھائی جان، تہاݙا بھرا نویں ویڈیو گھن کے حاضر تھئے۔ بھائی جان، میں کھڑا تھیا ٹنڈو اللہ یار ہے ہوٹل دے اتے۔ اے نال سامݨے اݙا ہے، اتھوں کر ادھا کلومیٹر تے۔ تے اتھاں اݙے دے اتے رات کوں گݙیاں کھڑاوݨ دا کوئی وسائل کائنا چا، انہاں آکھے بھئی ہوٹل تے ونڄ کھڑاؤ۔ اتھاں ہوٹل تے کھڑے رہ ڳئے، ہݨ چلدے ہیں بلٹی چینے، بلٹی چا کے چلدے ہیں باغ اچ گݙی لوڈ کرینے، امب لوڈ کرݨے، فیصل آباد دی ڳالھ تھئی ہوئی ہے۔ تے جناب نال راہوݨے، ویڈیو مکمل ݙیکھݨی ہے۔ شان چلیے۔ اچھا تے جناب، ایں ہوٹل دے اتے آسے راتیں، ہݨ چلدے ہیں اݙے دے اتے۔ چلوں شان۔ اڳاں، اڳاں۔ بلٹی گھننے، بلٹی گھن کے تے ول روانے تھینے باغ اچ۔ ݙیہدے ہیں کہ باغ کتھے ہے۔ اے آ ڳئے جناب اݙا۔ اݙا دور کوئی نہ ہئی، مگر اتھاں رات کوں گݙیاں کائنا ہن، کلھی گݙی آئی ساݙی تے ہوٹل دے اتے ول گھن ڳئے۔ اݙے والے آکھے ہوٹل تے گھدی ونڄو۔ اچھا جناب، اے اݙے توں نکلدے پئے ہیں تے چلدے پئے ہیں باغ اچ گݙی لوڈ کرݨ۔ پکڑ شان۔ ٹھیک ہے۔ بݨاویں اݙے دے اتے مارے لائٹ۔ جی، جی۔ اے جناب، اے اݙا ہے جتھاں راکٹ کھڑن تے۔ اے او اݙا ہے جناب، جتھے راکٹ کھڑن تے، جتھے کار کھڑی ہے۔ اے آلا۔ اے آخر آخر آلا اݙا۔ نیو کار۔ اے کیڑھا چوک آہدے پئے ہو؟ جمبٹ؟ جمبٹ روڈ آ۔ اے جمبٹ روڈ ہی ہے جناب۔ جمبٹ روڈ۔ جمبٹ روڈ تے ونڄݨے۔ اچھا، جمبٹ روڈ تے ونڄݨے۔ جی جناب، اے کیڑھی جگہ آ ڳئی بابا جی؟ بائی پاس تے ودے، ریلوے پل آ ڳئے۔ اے بائی پاس تے ودے ہیں جناب، ٹنڈو اللہ یار۔ تے اے سامݨے ریلوے والی پل آ ڳئی ہے، جیڑھی حیدرآباد والی ہے۔ اے سامݨے حیدرآباد شہر دا جیڑھا ہے نا بائی پاس آ ڳئے۔ حیدرآباد شہر دا نہیں، ٹنڈو اللہ یار۔ ہاں، ٹنڈو اللہ یار دا، ٹنڈو اللہ یار۔ اے جناب، ساݙے کھٻے ہتھ روڈ سدھا حیدرآباد ڳیا تے سڄے ہتھ شہر اچ ڳیا تے اساں سدھا نکلسوں بائی پاس دے اتے۔ اے چوک ہے۔ ہک جا رکھ کیمرے کوں۔ ونڄ کے بسکٹ، کوئی برف، کوئی گھن آ ول ڄلوں۔ رکے ہیں بائی پاس دے اتے چوک دے، ٹنڈوالہ یار شان ڳئے برف گھن آئے۔ برف گھن آ کے بسکٹ میں کہ گھن آویں، متاں باغ اچ بکھ لڳے کھاسوں۔ اے پکڑ شان موبائل۔ سدھا ہتھ رکھ۔ تے ہݨ جناب چلدے ہیں ول چمبٹ روڈ دے اتے کوئی باغ ہے، اتھاں چلدے ہیں۔ اے جی سدھا ساݙا ہے نا شہر ہے ٹنڈوالہ یار دا۔ اتھے ساݙے ریاض بھائی ڈیوٹی کریندے ہن، او وی ریٹائر تھی ڳئے۔ اے جی بائی پاس آ ڳیا۔ اے جناب بائی پاس مکسی تے چمبٹ روڈ آ ویسی۔ ادھر نال ہی کوئی باغ ݙسیندن، اللہ وارث ہے۔ جی جناب، اے بائی پاس مک ڳئے۔ بائی پاس توں میں چمبٹ روڈ تے مڑ آیا۔ اے ہݨ چمبٹ روڈ تے چڑھدے پئے۔ اچھا۔ ہاں، اے مڑ آیا میں، اتھوں چمبٹ 17 کلومیٹر لکھیا کھڑے۔ اچھا، پہلا باغ ٹھیک ہو ڳیا۔ ڈرائیور سائیڈ تے، کلینڈر سائیڈ تے۔ کوئی بندہ روڈ تے بھیڄیا۔ اے باغ سامݨے نظردا پئے، ایہو ہے۔ ٹھیک لالا، ٹھیک میݙا بھرا، اے آ۔ ہاں۔ چلو میں تے کھلوندا پیاں، توں آ ونڄ۔ ٹھیک ہو ڳیا۔ جی جناب، ساکوں لڳدا ایہو باغ ݙسیندے پن، ایہو ݙسیندے پن بابا۔ ہاں، اڳلا۔ ٹھیک ہو ڳیا۔ ہک اے بھائی جان، ہک ایندے اڳوں باغ ہے، او ݙسیندے پن۔ تے ڄلدے ہیں، ݙیہدے ہیں کیڑھا باغ ہے۔ انشاءاللہ ول اللہ دے حکم نال جیڑھا انہاں لوڈ کرینے گݙی۔ اے باغ ہے ہک تے ہک اڳوں ہے۔ ہݨ اللہ بہتر ڄاݨدے نے ݙوہاں چوں کیڑھا ہے۔ جی ہاں۔ رستہ تاں اے ویندا پیا۔ او ویندا پیا کیلے والے باغ تے رستہ۔ اے رستہ ہو۔ جی جناب، اتھائیں کھڑدے پئے ہیں، ݙیہدے ہیں ول او آندن تے ول ڄلدے ہیں اڳاں۔ جی جناب، اے آ ڳئے بندہ ہی، لال جی ہوری آ ڳئے ہن، ہݨ ویندے پئے ہیں باغ اچ۔ اے جی لال جی ہوری آ ڳئے ہن، نال ویندے پئے ہن گھنوا کے گݙی۔ ایݙے، ایݙے۔ ایݙے میں ایݙے ول لڳا ونڄاں۔ یا اتھے آ لائی بیٹھے آ نیڑے آ۔ اچھا، اچھا۔ زمین سنی تے نہیں تلے؟ نہیں، نہیں، او میرے واہ موج۔ اے پاݨی لڳا ہویا، اچھا، لوڈنگ کیتی لڳی آئی ہے گݙی۔ اے سرگودھے والا علاقہ نہیں؟ ہاں، ہاں، ہاں۔ اتھے۔ اڄ کھڑا تے روک ݙیو اڳاں۔ اتھے بڑی واپسی کر لوے آ۔ چلو کر لوے، ٹھیک۔ ہاں، بہت۔ آ ڳئے ہیں جناب اݙے تے۔ اے جناب عالی آ ڳئے ہیں باغ وچ۔ تے ماشاءاللہ مال بھرائی تھیا وی پئے، تھیندا وی پئے۔ تے انشاءاللہ امید ݙاڈھی ہے اللہ نال کہ ٹائم نال کڈھ چھوڑیسن ساکوں۔ ماشاءاللہ۔ السلام علیکم۔ کیا حال ہے جناب؟ خیریت؟ کیا حال ہے جناب؟ خیریت؟ ٹھیک ٹھاک؟ پریشان نہ کر، تے کجھ نہیں آہدے۔ پولیس والے تاں نہیں؟ نہیں، نہیں۔ سی I D والے ہیں۔ مہربانی۔ ٻیا لالا خیر ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ راضی؟ اچھا تاں بھائی جان، باغ اچ پہنچ آئے سے، مال پئے، لیبر اپݨے علاقے دی ہے، ملتان خانیوال دے ہن، وسیب دے ہن۔ تے بھائی جان، جیویں مال مکمل تھیندے، گݙی لوڈ کرینے، ویڈیو نا تساں مکمل رکھݨی ہے۔ تے جناب، مال لوڈ کر کے انشاءاللہ زندگی رہی تاں روانے تھیسوں، رستے دے وچ ہی تہاکوں سفر کرویسوں ویڈیو توں۔ تے بس اللہ دے حوالے، ٻیا کیا۔ ٹھیک ہے شان۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ باغ تاں وݙا سارا ہے۔ باغ تاں وݙا سارا ہے۔ کݙݨ دے آئے ودے وے تساں اتھاں؟ جی؟ 5-6 تاریخ دے آئے۔ 5-6 تاریخ دے آئے ودے وے۔ چلو، اللہ تہاکوں کامیابی ݙیوے یار۔ مال تاں تیار ہی پئے زیادہ، ہے نا؟ مال تیار نیڑے لڳی پئی۔ ماشاءاللہ جی، گݙی لوڈ تھیندی پئی ہے۔ او گݙی کھڑی ہے۔ تے جناب، اے مال پئے، اے مال ڳݨ گھدے میں، اے لائن پوری ڳݨی ہے اتھوں تک۔ تے اے مال چوندا پئے، الحمدللہ، اللہ کریسی مغرب تک کڈھ ݙیسن، مغرب توں پہلے پہلے نا۔ لیبر اپݨی ہے، اپݨے علاقے دے ہن۔ قتال پور ہے، کبیر والے تے پروں نال ہے، تے اتھاں میں ݙودھ والی ٹینکی وی منظر صاحب دی چلیندا رہ ڳیاں، تے اے بندے اتھوں دے ہن۔ اونویں وی اے وسیب ہے اپݨا سارا۔ شانے اوئے، شان اُرے آ۔ اچھا بھائی جان، اے لائناں چویچ ڳئن تے اے ہݨ ڳݨتری کیتی ٻیٹھاں تے لیبر پئی اے تھک۔ اے پاݨی پیندے پئن، پاݨی پی کے تے ول روانے تھیسن۔ تھک پئے وے؟ ہاں، چلو کوئی نہیں، پاݨی پیوو، ساہی کڈھو، گرمی ڈھیر ہے، ہیں؟ ول لوڈ کرو، کوئی ڳالھ نہیں۔ خیر ہے، گرمی ہے؟ ہاں بھائی، او 63 جیڑھی ڳݨی ہے نا، او چوا۔ پڳلا تھوڑی تصویر بݨائیندا پیا۔ ویڈیو کال کر رہے ہیں۔ نہ، نہ۔ اچھا بھائی جان، اے لوڈ تھئی کھڑی ہے گݙی، تھوڑا مال رہ ڳئے پچھاں، انشاءاللہ او وی لوڈ تھی ویندے تے ول روانے تھینے۔ اے مال پئے تھوڑا جیہاں، ہݨے بھریچ ویندی ہے گݙی۔ مغرب توں پہلے انشاءاللہ روانے تھی ویسوں، اللہ دے حکم نال اور تہاݙیاں دعاواں نال۔ ݙنڈا پھسا کے قابو لاویں، کرے شرے نہ مال، ہیں؟ چلو۔ اچھا تاں بھائی جان، الحمدللہ گݙی لوڈ تھی ڳئی ہے۔ کھڑا جݨی تئیں باغ دے وچ آں، مغرب اتوں تھیوݨ آلی ہے بھائی جان۔ گݙی لوڈ تھئی کھڑی ہے، شام تھیندی پئی ہے۔ تے ہݨ تساں ساکوں اجازت ݙیو، کل جیڑھا ہے نا رستے دے وچ جو وی سفر کریسوں انشاءاللہ ویڈیو بݨیسوں۔ اوں توں علاوہ بھائی جان، کل جیڑھی ویڈیو بݨیسوں رستے دی، او تساں ݙیکھسو۔ اوں توں بعد بھائی جان فیصل آباد توں ملتان دا جو وی حساب کتاب ہوسی لا کے، جس ٹائم میں ملتان پہنچساں، چکر مکمل کر کے، ایں چکر دی مکمل تفصیل، بچت، گھاٹا، نفع، جو وی سسٹم ہوسی، انشاءاللہ او وی آوݨ آلی ویڈیو دے وچ ضرور دوستاں کوں ݙسیسوں۔ ہݨ اجازت ݙیسو اپݨے بھرا کوں، رہی زندگی تاں ول ملسوں۔ اللہ حافظ۔